فرید اکسپرس پیشنهاد میکنند. مغازه اینترنتی فرید اکسپرس با شما تلفن های موبیلی گوناگون پیشنهاد میکنند. تلفن های نو با صفت و نرخ های دسترس. از شما یک زنگ و ما با شما تلفن ها را با تمام فدراسیون روسیه دسترس میکنیم. مغازه اینترنتی فرید اکسپرس. توجه، فریاد عشق تحت این عنوان روز 3 می ساعت 17 در فیلارمونی دولتی تاجیکستان با نام اکا شریف جورایف کنسرت با اشتراک سرایندگان جوان و امیدبخش جورابک شیرزاد. با عشقم تو چرا باور نداری؟ اسفندیاری میرزا. شیرین است دیداری تو، شیرین است گفتاری تو و ابراردین طاهر. یارکی ستمگر تو به حالم نگر. برگزار می شود. تلفن ها برای تماس 908 78 89 89 93 488 34 30. ای دیونا کاری ما را چه کردی؟ بگوی خیلی نمیارم حلالش کنم. شوکت چی کار کردی شاه دختر را؟ خوردمش. شوکت است؟ آن بیشرف لعنتی را میکشم. بانو از پشت او مرا تر کرد، غیب زده رفت. گوش کن، اگر به جانانم دست رسانی تو را پاره پاره میکنم، زنده‌ات نمیمانم. ای بدبخت تولین سازه گپ کشال نکن. چیکار کردی پولای مرا؟ آماده است. خوب حاضر با تو سراغه را که میفرستم پول را برده در آنجا میگذاری. بعدا من رفته پول را میگیرم. بعد گرفتن پول مکان تولین را به تو میگویم. اگر یگان خطاگی کنی یا تنها نیایی دیگر تولین رو در خوابت میبینی. فهمیدی دیونه؟ چی شد؟ من میروم، نزد تولین نمیروم. کنی رفتیم کاری شوکت رو تمام کنیم رفتیم. لعنتی شوکت، عاقبت به کار آمدی. سمی در کجاست؟ در شد تو اینجا منتظر شد. شناسنامه و پولها حل شد. اکنون میگریزیم. تو تمام شدی. او که راسی لعنتی توی دستگیر کن رو. بیدار سیاه دستگیر کن. بیدار سلام علیکم دوستانی عزیز. اگر شما و یگان یار و برادر شما خواهش گذشتن گرنس قزاقستان را داشته باشد، پس به شرکت بایرناک ما که سالهای دراز کار و فعالیت میکنند زنگ زنید. و اگر شما مشکلی با حجت دارین، آنها شما را از خانه‌تان آمده میگیرند و به خواست الله در راه یگان مشکلی با شما دچار نمیشوند. ماشین‌های زمانوی دارای وای فای به پول. و اگر شما از نام کانال تاجیکس پروداکشن زنگ زنید، باز به شما سکید که کلام میکنند. رقم ها در روی اکرانتان و در تگ ویدیو. از درگاه الهی به شما سفری به خطر را خواهانم. این بدبخت اگر مرا فریب کنه تولی نعیم بلندی میپرتم.
خودمی پول خپیدمی در خونه حسابشو میکنیم. دیونه طرف قبادیان رفتن گیر یا BMW سیاه موندگی های طولین در بگش های. شبکت؟ حد دامولای دیوانه آخر کارتا کردی ها؟ این شهر کلان از کجا میابیم این کلتکلز را؟ کی میدونه در کدام سوراخی است؟ سردارم زنبور پرور داروشا پس سر داره. تو چی میگویی؟ اونا آنها چی کار میکنن؟ من ساختمان دارم. شفقت او رای ساخت بودم فولیات داری در جبره دویده راکی. شوکت کپندود کرد بلاد زد تمام. دستگیرش کنید. دستگیرش کنید. خدایا این کار را کی کرد؟ نجات دادم. خلاص شدی. ای جنابی عزمی، ای جنابی عزمی، جنابی عزمی، جنابی عزمی، تو رو نجات دادم. جنابی عزمی مرا کی دوستید؟ شوکت دوستید است. چرا دوستید است؟ شوکت از من چی میخواهد؟ از تو هیچ چیز نمیخواهد. از من نخواهد. از من پول خواست. جنابی عزمی این شاهو که نداده اید؟ جنابی عزمی؟ ای دادم البته. برای تو همه چیز فدای تو باد. همه دارایم فدای تو باشد. جنابی عزمی همه‌اش را نداده اید همین خیل نه؟ اگر گویم که همه پولهایم را دادم طولین برایم نگاه نمیکند. نه جانکم اگر این خیل میشود یک قسمش را دادم. حالا هم قصر خانه و ماشین ها بیناها اسبها قصرها حالا هم پول دارم ثروتمند هستم من. بله راست میگویید جنابی عزمی. بله جانکم بله پولی نکم بله عزیزکم شیری نکم. ای بچه او میمری امیره 4-5 ایتاج دیگه بالاتر سوزی چی کار میکنم اکما؟ همجا پارتون خودم شوکت صلاتی جنازه بنده مومین. یا خدایا نتوانستی کنی به من ده سیلو رو پشه رو در چشمش میپرانم. ایستو چیکار میکنی جسور؟ قاتل شده در محبس میپوسی. سرده من او رو میپرانم. سر نمیدیم تو رو. یک سو ایست من خودم حل میکنم. نه پارکاما بچه ها رفته سری راهش را میگیریم. رفته میروه.
زنبور پرور کریست با دستی اونال نافتیده باید سمی رو دستگیر کنم. مادر جان خوب هستی؟ عدنان جان خوبم جنابی عزمی همه پول رو با اونا داده است نصفش رو داده است. بخیر است پدر چی شد؟ نپرس پسرم نپرس. همه پول رو از دست دادیم. اگر آن پول ها را باز پس نگیریم این خانم تولین به من اصلا خانه دار نمی شود. تو پروا نکن پدر جان این رو با من گذار. تو شهر بچه ای بد هستی. اول تو از تولین دست بکش بعدا گرفتنی پول آسان است پدر. خانم تولین جنابی عزمی جون تولین سلطانه بیا. شکری خدا از این کلاس خلاص شدم ها. گریختم. خاموش. فرق صدایت رو نبرار. آنها با کجا رفتن؟ این کار را ببینه. کلتک کلاس رو میکوبیم و دنبال زنبور پرور و دارو پاش میدویم. این چه خیلی کار است نه؟ صدرم استید من حالت را خوب فهمیدم. با ذکاوت تیزی پلیس من شما رو میفهمونم. بود است نبود است دارو شب زنبورهای زنبور پرور را دارو پوشیده کشته است. فس این حالت رو شفی زنبور را دیده سر پرش ویران میشود و تا حال از خفای دارو شب دویده ایستاده است. خیلی گوش کن لوین. اینها رو تو فکر میکنی پسرم؟ دیگه خیلی فکر رو کی میکنه؟ البته که لوین میکنه. پیش رو میرویم کار بسیار داره. امسال من به نفقه میبرایم. ادرستی رفتیم. خداوند تمام ملائکه ها با میگم تا آمین بگم. خدا لعنت کنه. لبای زهرا حالا زیو چی کار کردی؟ سمی را دستگیر کرده توانیستی جانم؟ دستگیر کرده. من به تو بعدا زنگ میزنم میلش. خیر. نهایت زیو بیگناه میبراید و ما براحتی خانه دار میشویم. انشالله این بها رو هم از خانه رها میکردم خوب میشد. جنابی عزمی ینگا جان بیا جانم. زهرا جان شکر که صحت سلامتی. رحمت سلامت باش زهرا جان. رحمت جانم رحمت یک خدا شکر خانم تولین. بیا خانم مادرم میترایم. بیا جانم مرحمت. جنابی عزمی جنابی عزمی. بهار جان چشمانت را از بالای عدنان نمیکنی؟ گوش کن زهرا جان با تو آشکارا سخن میکنم. بسیار خوب میدونم که از اینجا رفتنی مرا میخواهی. بله میروم ولی تنها با یک شرط میروم. بگو چی میخواهی؟ عدنانی جسور رو با من تغری میکنی. فکر کن که این کار تمام است. به این هم نقشه ام را کشیدم. نزدیکتر اوی مرا گوش کن. این خیلی میکنیم. ترسیدم جنابی عزمی سخت ترسیدم. خوب هستی خانم تولین جان؟ خوبم جنابی عزمی. با مهربانی های شما خوبتر شدم. نشید فایده دارد. عدنان برادر امت را بگو که پدرم بی پول شده است اکنون این بازی رو بس کند. شد حل میکنم. زودتر حل کن. امای تولین جان من باید به شما یک مسئله مهمی رو بگویم. جنابی عظیمی از کو؟ جنابی عدنان خانم زهرا شما رو در باغچه انتظار است. بسیار تعجیلی بوده است. وای داد. بعداً حل میکنم. این رو خونو کبی. ها زهرا بگو. عدنان جان من به تو یک چیز را گفتنی بودم. چی گفتنی بودی؟ تستر بگو. کنی بگو. ای
خانم بهار چیزی شده است. بدو. ای خانم بهار خوب هستید؟ پایم بسیار درد میکند. ای هر جا نباشد پایش را کشیده است. کنی برداشته به خانه بردن. من این زن رو چخیل میبردارم. از 70 کیلو زیاد است آخر. زهرا تو هم دستت را دراز کن تا او رو یک جای بریم. عدنان دست و بازی با قوت داری خودت برداشته بره. آسان باشد خودت برداشته بر. چخیل با قوت. فرمایید. یس این کار حل شد. دادن تشکر زیاد. حاضر خوب تر شدم جناب عدنان جان. رحمت. چرا به من رحمت نامد؟ میانم کند آخر. خانم بهار شما دم گیرید. من به شما یخ بیارم. یا خدایا زهرا در کجا است؟ بسیار درد کرده ایستاده است. بوجلای که پایم بسیار ضربه خورده است. کمی نمیمالید؟ البته. بله بسیار فورید. کمی دیگر با بالا کنید لطفاً. بله کمی دیگر. باز با بالا. چی شده ایستاده است؟ بله ادامه دهید جناب عدنان جان. پای این زن رگ نکشیده بود چی؟ یا اینکه مرا فریب داد؟ از اینجا درها رفتن گزین. نیت این زن بد است. خانم بهار خدا به شما شفا دهد. من باید روم. با کجا می روید جناب عدنان؟ پای من بسیار درد کرده ایستاده است. وایدا در محکم است کو؟ پایم بسیار درد دارد. از اینجا رفتنم لازم. باید زود روم. خدایا این در چرا گشوده نمی شود؟ جناب عدنان یگان مشکلی است. در محکم شده است خانم بهار. یعنی در درون محکم شده مونده ایم؟ شما کلید ایلاوگی دارید خانم بهار؟ و خدا من کلید ندارم جناب عدنان جان. نباشد که دری ما رو محکم کرده است؟ با خدا هیچ چیز رو نمیدونم. زهرا اینها برای من دام انداختند. با پای این زن هیچ چیز نشده است. کمی نمیشنید اینجا عدنان جان؟ خانم بهار چی کار میکنید؟ مگر شما رو میزیبد؟ یعنی چی فرق دارید از دیگر زنها؟ یا خدایا یعنی شما هم مثل زنهای بد اخلاق هاپی گفته به بغل مردها میدرایید؟ وگرنه از شما خوشم آمده بود. شما را یک زنی با معنی فکر میکردم. در نظرم خود رو گنده کردید. کلید را بیده. جناب عدنان جان یک دقیقه. شما را از من خوشتان آمده بود؟ بله اما شما این وضعیت را از دست دادید. خاموش باشید. گپ نزنید. التماس خاموش استید. من از راستی بسیار شرمنده هستم. یعنی با حسیاتم دل شما رو شکستم. التماس مرا ببخشید. میلش خوب دیگر غضبم رو نآورده. کلید رو دهید. شد حاضر میدهم. کافیست که در چشم شما نافتم. عشقی که نسبت شما دارم مرا شفا داد. شیطان چه خدایا مرا ببخش. و زن را گفتم که از تو خوشم آمده است. دیگر راهی نجات نداشتم. آخر جسور چی شد؟ میانم شکست. مرا با آن زنی دیوانه محکم کردی. ای دختر تو چی در داری؟ دیوانه هستی مگر؟ آخر جسور
қиста бар ин духтар аст. Дигар чӣ мехоҳӣ ту? Об, ист дар ҷоят. Номат бад шуд, худат ҳам бад мешавӣ. Мо ин хел корҳо намекунем. Хайр. Зоро, ӯ гуфт ки аз ман хушаш меояд. Чӣ? Бале. Гуфтааст ростӣ? Бале. Вале ба фикри ман худашро бисёр катача мегирад. Мешавад. ба хайр аст Камоли Сиё, ба куҷо? напурс, падарам сахт гирифтааст ки Шавкатро ё пулҳояшро мехоҳад. ҷустуҷӯ накунӣ. ту беақл ҳастӣ, Ҷасур. аввал падарам аз амаат ҷудо шавад, баъдан ман ҷазои он Шавкатро медиҳам. гап нест. биё рафта дар маҳалла сайр кунем, бародар. дӯстони азиз, агар шумо хоҳиш сафар кардан ба ватанро доред ва мехоҳед ки аз ширкати Боернок чиптаи ҳавопайморо харидорӣ намоед, марҳамат, ба ширкати бардорони тоҷикамо ки солҳои дарозкору фаъолият мекунанд зан занед ва мо баҳри ҳар як чиптаи фурӯхташуда кафолат медиҳем, зеро барои ҳар як шахси харидор пеш аз ҳама Боернок будани ширкат хело зарур аст ва мо ин ширкатро барои шумо дӯстон тавсия медиҳем. Ширкат ва зиёда аз 5 сол мебошад ки кору фаъолият мекунем. бо ин рақамҳои чунин шумо метавонед ба воситаи Вайбер, ватсап ва имо низ ба тамос бароед. мо аз ин ки берун барояд корамонро тамом мекунем. мебарояд. ба хонаи духтари бобои Қодир меравад. бале санамҷон, имрӯз дарси авваламонро шурӯъ мекунем. ҳиҷри ҷонам. гӯш кун санам, гуфтаҳои маро айнан мисли ман такрор мекунӣ. майлаш. бисмиллоҳи раҳмони раҳим. бисмиллоҳи раҳмони раҳим. алиф. алиф. б. б. т. ت. غین. عین. غین. هین. میدونی خوب گوشون سنم جان. غین. گین. غین. آخر گفتن نمیتوانم اجری؟ عجب آموختن نمیتوانم چی؟ درسی اولمون سنم جان، عصبهایت رو خراب نکن. گوش کن چه خیل میکنی. با کمک پشت زبان و بالای گلویت این حرف رو تلفظ میکنی. کین. کمی غفستر. غین. آنا دیدی؟ شد کو؟ کمی دیگر با گلویت خود رو مجبور کن. آخر نمیشود اجری جان؟ تمام جانم دوام میدهیم. قاف. قاف. کاف. کاف. ака амонатро дар хонаи муаззин гузоштем. хуб нақс мунтазир бошед. муаззин ки ба хонааш даромад маро хабар расонед. полисро хабар медиҳам. бешараф. $250 тақсим кунем чӣ мегӯӣ? дар ҷувздон 500,000 пул аст. гап назан. ту пули киро ба ки дода истоди, а? бешараф. туро ман мекушам Сами. ба худо мекушаму. зиёшоҳ наход ки маро кушӣ. не, кушта наметавонам.
تو به من زنده لازم هستی. گوش کن، نزدی اونال رفته کار رو به سقراط برده دادنت رو میگویی. فهمیدی مرا؟ نمیشود این خیل گویا با محبس میروم. خوب ترش کوشی. لعنتی نباشد من تو را میکشم. من تو را میکشم. میروی همه چیز رو به اونال میگویی. فهمیدی مرا میفهمیدی؟ فهمیدی مرا؟ نباشد میمونی. بچه کلاس آرام شو. چیکار میکنی؟ میکشی را آرام شو. برادر من قلیاردیر شدم. بیا به خارجه گریزیم. ای تو چی میگویی شفقت؟ چی میگویی؟ لعین تو تولین را دزدیده پول خواستی حیوان صورت. چخیر پول؟ حقم رو گرفتم. ای برادر ای خزینه حقم رو گرفتم. برادر بانو رو همه دوزم به خارجه میگریزیم یک جوی. میشه برادر؟ کدام بانو؟ کدام بانو؟ وای غیب زده است. کنعانی دیوانه آن دختر را میکابد. اگر منو تو را یابد خونی بدنمان را میمکد. تو تا حال مرا خزینه خارجه بانو دزدی گفته ایستاده یا؟ بانو غیب زده است گفتی؟ چی گفتی برادر هم؟ بانو به کجا غیب میزند؟ سمی؟ به کجا رفته باشد بانو؟ برادر بیا از اینجا میگریزیم. کنانی دیوانه ما رو میکشد. شفقت من دخترچه‌ام و زهرا را گذاشته به هیچ کجا نمیتوانم بروم. مرا ببخش. واو لام الف یا بسیار زیبا خوندی санам ҷон. дарси имрӯзаамон тамом шуд. каме дигар давом диҳем. ман бояд ҳозир ба масҷид равам санам. баъди намоз амри маъруф мекунӣ? албатта. шуд набошад ман ҳам меоям. майлаш. ҷуздонамро гирифта ҳозир меоям. майлаш интизорам. маро гӯш кун шавкат. ин шағол инҷо меистад. фаҳмидӣ? не об не хӯрок ҳеҷ чиз намедиҳӣ. шояд ақлаш ба сараш ояд. тамом. ин ҷуздонро ба зуҳро бурданам лозим. майли бародар бира. хайр то дидан. майли бира. вақтҳои бепулим да бону хатим гап намезад. инака пула ёфтин тамоман гум шида. ҳамкасб маро намекушоя? дар рака одам беақл та ёфти? кӯдак дам табиги хомӯш бест. ба худо айб аст охир. лаънати кай ман қади ту ҳамкорӣ кардам ки мара ҳамкор мегӣ бешараф. кераста чӣ ба туҳмат кардӣ? беинам бону гирехта рафтай? о канони девона ҳозир дасти мада меафтӣ. ин ҳаме хел гарданта мекунам ранги чумчуқ дар болои девор мемонам. лаънати ай пешам набро. фаҳмидӣ? аз уҳдаи кор хуб баромадем камол бародар. акнун амаам бо падари қашоқи ту хонадор намешавад. хуб аст. ту инро бояд ба аҳмад бигӯӣ ҷасур. ягон вақт мегӯем. ту парво накун. ту шин ман меоям. ту чӣ хел зан ҳастӣ охир? ман ба ту мегӯям ки аз хона набаро. намебароӣ. чӣ кор карда истодаӣ? чаро дод мезанӣ? гап назан, туро мекушам. кофист охир ба ман дод назан дигар. ту ба ман боз гап мегардонӣ? дасте ки занро мезанад ӯро мешиканем. рав гум шав ту. чӣ хел мардӣ ки ба зан даст мебардорӣ? ту чӣ гуфта истодаӣ? ин воҳима зур ҳам набошад, аммо мард ҳаст. нагузош ки занро зананд. охир ман ҳам як зан ҳастам. ҳардуи шумо мебинед. инҷо мунтазир шавед. ҳамеша мунтазирем. мунтазир накун моро. гир. пулҳое ки са медуздидааст. паспорташ ҳам ҳаст. ба хориҷа мегурехтааст. лаин эътироф кард магар? не, ҳоло накардааст. ӯро чӣ хел ба гап медарорӣ? агар гӯяд ба маҳбас меравад? не зуҳро, бояд имрӯз коре кунам ки ҳал шавад. гулҳо барои ки аст? албатта ки барои ту ҷонам. бигир. ташаккури зиёд. хоҳиш мекунам. ба ин аҳвол афтиданамонро бингар. кипкат бисёр зебидаст.
باور کن شرف تو هم بد نیست. اوه از حسابی تو شکمهایمون سر شد. با قصت برکت دهد کمال برادر. استغفرالله، هیچ گپ نیست جسور برادرم. با خدا از تو راضی شدم. اون آدم رو چخل زول زدم معیوب کردی. مرا اصلا خوش نمی آید که به طرف زن دست بردارن. خوب شد که مرا نگذاشتی، وگرنه دستی من بسیار وزنین است. او را به بیمارخانه می فرستادم. این دختر مرا با خنده میکشد، دستش وزنی بوده است. با خدا برادر، کسی که به زن دست میبردارد آدم نیست. بعضی آدم ها گرچند جنسی مرد باشند ولی مرد نیستند. زن ها مردترند. تو رو با این خیل آدم ها چرا گذارم که وقت گذرانی جسور برادر؟ حلالت بود حلال. انا هر دوی آنها هستن رفیقا. برادرم چرا این آدم رو زدی؟ با گپ حل میکرده میشد. اکنون ما رو میزنن. کی رو میزنند عدنان برادر؟ کنی تو یک سویست. این خیل می شود مگر برادر؟ دستمان رو بهودا افلاس کردیم. مرا بین دیگر مرا با این خیل کارهای خورد آمیخته نکنه. معذرت میخوام عدنان برادر، دستونی تو اینقدر وزنین بوده است، من نمیدونستم. خیلی بیا رویم. آشنا میگویم بیا رویم، چرا نمی آیی؟ وضعیت بسیار بد است عدنان برادرم. اینها همش آدم های بابای خودیرند. چی؟ آدم های بابای قادیرند؟ حاضر ما آدم های بابای قادیر را زدیم. چی کار میکنیم؟ برادر خودت رو خفا نکش، آنها رو خودت تنها زدی. آشنا دیوانه هستی چی؟ همش را تو زدی، معیوب کردی. من دیدم، دست نرساندم. مگر نمیدانی؟ با همه جا آوازه شده است که عدنان جسور آدم های بابای قادیر رو لط و کوب کرده است. پروا نکن، حلالت باد. تو از قمسنگیر به اینجا آمدی. بگذار نامی تو در همه جا آوازه شود. شیر بچه من هستی. برادر چخل نام، چخل آوازه. اینش رو نمیخواهم. کنی بیا رویم، رفتیم. آه لعنتی شوکت، آه لعنتی کلتکلاز. خودم هر دویتان را قپیده میکشم. کلتکلاز. داملا هجری؟ بفرمایید کیکانوم. از تو یک خواهش میکنم. برای یافتن شوکت و کلتکلاز یک دعا کنید لطفاً. آه شوکت، آه کلتکلاز، خدا مرا ببخشد هر دویتان را پوست کرده به درون پوستتان کاه پر میکنم. اکا ما هم دعا کنیم؟ این رو گم شو دعای تو قبول نمیشود. اکا در اصل گیره من یک فکر خوب دارم. چی بودای؟ چه بودستان؟ میگویم که ما برای پیدا کردن شوکت و کلاس در برنامه خانم ریا اشتراک کنیم ها؟ این رو گم شو. اکا این زن خانم ریا رفته همه گونه دوست، قاتل، بدبخت هر کسی که باشد پیدا میکنه داخل. گم شو از اینجا. این خیلی باشد میگویم ما با نمک در برنامه زیباسنم اشتراک کنیم اکا. آن چه خیلی گپ از دادرم؟ اکا تو ما رو خوندار نمیکنی. اقلا برنامه زیباسنم ما رو خوندار کند. چی میگویی؟ مرا گوش کنید، مرا گوش کنید. میدونه چی؟ حاضر هر دویتان را بکنید. روید طهارت کنید، روید. امین موازین به خونهش نامده است. پلیس را باید سنگسنم، پلیس را. نه سردار، با دخترتان یک جا برمده رفتند. خیلی شد، نظارت رو دوام ده. به نام خداوندی به اندازه مهربان و نهایت با رحم. برادران عزیز، پروردگار زمین و آسمان و آنچه در بین آنهاست، الله تعالی هیچ قومی را به پیغمبر نگذاشته است
ва ба ҳар як қавм пайғамбаре фиристода оиди ҳастии худ ягонагӣ ва бузургиаш инсонҳоро огоҳ кардааст. ҳазрати иброҳим яке аз ҳамин пайғамбарон буд. дар қуръони карим исмаш халилуллоҳ яъне дӯсти худованд зикр шудааст. ӯ барои бобилҳо паёмбар фиристода шуд. ҳазрати иброҳим даъват карда мардумро ҳушдор мекард, аммо қавми гумроҳаш ба ӯ имон намеоварданд. дар он замон подишоҳе бо номи намруд ки соҳиби сарвату салтанат буд, худро дар байни мардум худо эълон карда буд. ҳазрати иброҳим мардумро даъват мекард то ба худованди якто имон оваранд, аммо намруд имон намеовард ва мардум ӯро худо мегуфт. ба даъвати ҳазрати иброҳим эътибор намедод, ҳеҷ кас ӯро бовар намекард. ҳазрати иброҳимро намруд он қадар хатар намедонист. даъвои худогии намруд як тараф, бутхонаҳои бобил пур аз буд буд. бобилҳо дар он замон ҳам намрудро ва ҳам якчанд бути дигарро парастида аз онҳо мадад мехостанд. рӯзе иди бобилҳо буд. мувофиқи расму оин дар рӯзҳои идашон хурду бузург, зану мард, дорову фақир якҷоя ба идгоҳ мерафтанд ва дар шаҳр касе намемонд. бародарон, дар он рӯзи ид бутхонаҳоро ҳатто ходимонашон ба майдони ид рафтанд. ба ҳазрати иброҳим гуфтанд ту ҳам биё бо мо равем. ҳазрати иброҳим гуфт ки имрӯз ман ситораҳоро дидам, нороҳатам, рафта наметавонам. ҳамаи бобилҳо ҳазрати иброҳимро дар шаҳр танҳо гузошта ба ид рафтанд. ҳазрати иброҳим баъди рафтани қавмаш гуфт: худоро шукр ки баъди рафтани шумо бутҳоятонро ба дом меафтонам. баъди ҳама рафтан ҳазрати иброҳим дар даст табар гирифта ба назди дари бутхона рафт. дарро кушода дар он даромад ва дар он ҷо бути зиёд буд. дар назди бутҳо хӯрокаву нӯшокии бисьёр буд. расму оинашон чунин буд. аз хӯрокҳое ки мепухтанд дар назди бутҳо мегузоштанд. ҳазрати иброҳим табарро ба дасти росташ гирифта ба шикастани бутҳо шурӯъ кард. якеро сарашро шикаст, дигареро пояшро, якеашро ба замин афтонд, дигареро аз байн ду қисм кард. бути калонро ҳеҷ кор накард, ба ӯ даст нарасон ва табарро дар гардани бути калон гузошт. аз бутхона баромада дарро чихеле ки буд маҳкам кард ва аз он ҷо рафт. вақте ки ходимони бутхона аз ид баргаштанд, манзараи бутхонаро дида ҳайрон шуда монданд. будҳое ки худо мегуфтанд дар рӯи замин пора пора буданд. дарҳол доду фарёд зада ин хабарро ба намруд расониданд. намруд аз ҷояш парида дарҳол ба бутхона омад. намруд ҳам вақте ки аҳволи бутхонаро дид ҳайрон шуд ва бо ғазаб гуфт касе ин корро кардааст аз ҷумлаи золимон аст. намруд ба сарбозонаш амр кард ки касе ин корро кардааст пайдо карда биёред. як ходими бутхона медонист ки ҳазрати иброҳим ба ид нарафта буд ва шубҳа кард ки ин корро ӯ кардааст. намруд амр кард ки иброҳимро биёред. агар ӯ ин корро карда бошад, ҳатман ба ҷазояш мерасад. сарбозон ҳазрати иброҳим алайҳиссаломро ба назди намруд оварданд. намруд гуфт: худоҳои моро ту шикастӣ магар эй иброҳим? ҳазрати иброҳим гуфт: табар дар гардани бути калон аст, маълум мешавад ӯ шикастааст. аз бутҳоятон бипурсед ки онҳоро кӣ шикаста бошад. ва баъдан илова кард: агар ҷавоб дода натавонанд, он бути калонро пурсед, шояд ӯ карда бошад. намруд бо ғазаб ба ҳазрати иброҳим гуфт: ту худат медонӣ ки инҳо гап намезананд. муҳтарам ҷамоат, ҳазрати иброҳим ҷавоберо ки мунтазираш буд аз ӯ гирифт ва гуфт: ин будҳо модоме ки гап намезананд, инро шумо медонед. ин хел бошад чаро чизҳое ки не зарару фоида мерасонанд худои худ қарор медиҳед? он вақт маълум шуд ки будҳоро иброҳим шикастааст. намруд гуфт: ӯро ҷазо диҳед, шиканҷа диҳед. бародарон, ҳазрати иброҳимро бисьёр шиканҷа доданд, бисьёр ба ӯ зулм карданд, вале ӯ аз даъвои яктопарастӣ ва инсонҳоро ба роҳи ягонагии худо даъват кардан даст накашид. намруд ният кард ки ҳазрати иброҳимро шиканҷа дода ва ӯро бикушад ва қарор баровард ки ӯро ба даруни оташ партоянд ва ба қавмаш фармуд: иброҳимро оташ занед то худоҳоятон ором шаванд. майдони шаҳрро барои оташ задани ҳазрати иброҳим омода карданд. гирди оташдонро бо деворҳои баланд маҳкам карда дарунашро пур аз ҳезум карданд. намруд барои боз ҳам хубтар тамошо кардани сӯхтани ҳазрати иброҳим барои худаш як ҷойи баланде сохт ва барои тамошои сӯхтани ҳазрати иброҳим алайҳиссалом амр намуд ки мардуми шаҳр дар майдон ҳозир шаванд. маконе ки бояд ҳазрати иброҳимро оташ мезаданд бисьёр калон буд ва пур аз ҳезум. ҳама дар майдони шаҳр ҷамъ шуданд. касе дар хонааш намонд. ҳама барои мушоҳида кардан омада буданд. намруд амр кард ки
ҳезумҳо оташ зада шаванд. алангаи оташ ба осмон мерасид. оташе ки намруд барафрохта буд он қадар баланд буд ки дуди онро аз тамоми шаҳр мушоҳида кардан мумкин буд. оташ бисёр калон шуд. ҳама мунтазир буданд. бо амри намруд ҳазрати иброҳимро бо дасту пои занҷир баста ба майдони оташзанӣ оварданд. ҳама бо ҳайрат ба ӯ нигоҳ мекарданд. кофирҳо барои оташ задани ҳазрати иброҳим хушҳолӣ мекарданд ва як гурӯҳи хурде ки ба ӯ имон доштанд пинҳонӣ гирья карда дар ҳаққаш дуо мекарданд. ҳазрати иброҳимро ба назди оташ оварданд. бояд ба дарун мепартофтанд, вале гармии оташ он қадар зиёд буд ки ҳеҷ кас наздик шуда натавонист. ҳазрати иброҳимро ба оташ партофта натавонистанд онҳо. баъдан намруд амр кард ки ба воситаи зинаҳо ӯро ба оташ партоянд. зинаҳоро мувофиқи баландии оташ омода карданд. ҳазрати иброҳимро ба болояшон бароварданд. ҳазрати иброҳимро ҳамин тавр ба оташ мепартофтанд, аммо ӯ тарсе надошт. ҳазрати иброҳим худо бо ман аст мегуфт. чун ӯ бо ман бошад, ман аз касе сари тарс надорам. на аз марг ва на аз намруд метарсид. муҳтарам ҷамоат, имон инсонро ана ҳамин хел нотарс мекунад. нафаре ки аз худо метарсад, ягон қувваи дар муқобили ӯ истода наметавонад ва аз ягон қувваи ёрӣ талаб намекунад. ҳазрати иброҳим ба худояш паноҳ бурд. ба оташ нигоҳ карда тарсе надошту. медонист ки қувваи худояш ба ҳама чиз мерасад. дар забонаш зикр, дар дилаш имон, тақдири худоро мунтазир буд. бо амри намруд ҳазрати иброҳим алайҳиссаломро ба мобайни оташ партофтанд. вақте ки ҳазрати иброҳим ба байни оташ афтид, оташ аз чор тараф дур шуд, чунки худованди осмонҳову замин ба оташ амр кард ки дар муқобили ҳазрати иброҳим хунук ва салқин бошад. дар байни оташ як роҳ кушода шуд. аз дарунаш як ҷӯйбори гуворо пайдо шуд. гирду атрофи ҷӯйбор сабз шуд. занҷире ки дар пои ҳазрати иброҳим баста шуда буд, худ ба худ кушода шуд. ҳазрати иброҳим дар болои гулзор нишаста буд. намруд ба баландӣ баромада хост ки оташро бубинад. намруд даруни оташро назар кард. оташи фурӯзонаш дид ки гулзор гаштааст. ҳазрати иброҳим солим дар назди ҷӯйбор нишастааст. намруд ин ҳодисаро дида ҳайрон монд. якчанд нафар ҳазрати иброҳимро диданд ки сиҳату солим аз даруни оташ баромад ва ҳамон замон имон оварданд. намруд тарсид ки мардум аз ӯ рӯ мегардонанд. дарҳол ба одамҳояш мактуб навишта ба чор тараф равон кард. сарбози бисёр дархост кард. ҳамааш силоҳдор бошанд гуфт. бо худованди замину осмон ҷанг эълон кард. қариб 100 000 аскар дар назди намруд омода шуд. кибр чашмони намрудро он қадар кур карда буд ки бар зидди парвардигори худ ва оламиён ҷанг эълон кард. худованде ки соҳиби қудрати бепоён аст, барои намруд дарси ибратноке омода кард. бародарон, худованд ба пашаҳо амр кард. пашаҳо ба чашму рӯй ва бинии аскарҳои намруд ҳуҷум карданд. аз зиёд будани пашаҳо аскарҳо якдигарро намедиданд. пашаҳо ҳар аскар ва асперо ки мегазиданд, садои нолаашон боло мешуд. ба он дард ҳайвонҳо тоқат намекарданд. аз дарди зиёд ҳайвонҳо аскарҳоро ба замин мепартофтанд. ҳамин хел ин сипоҳи золим парешон ва нобуд шуданд. намруди разил танҳо монда ба қасраш фирор кард. дарро аз дарун маҳкам карда фикр кард ки наҷот ёфт ва ором гашту. вале аз тақдири худо роҳи гурез нест. як паша аз сурохии калид ба дарун даромад, парида ба рӯи намруд часпид. намруд хост ки ӯро аз рӯяш дур кунад, вале паша ба даруни бинияш даромад. аз бинияш ба мағзи сараш рафт. оҳиста оҳиста мағзи сарашро озор медод. намруд бо дастонаш ба сараш зада хост ки як лаҳза ҳам бошад дардашро кам кунад. то сарашро ба девор намезад, он паша ором намешуд. чун як лаҳза ором меистод, паша азият доданро давом медод ва садои намруд ба осмонҳо мерасид. намруд сарашро ба деворҳо зада ҳамин тавр худашро кушт. худованд дар охирон ояи сураи Юсуф мефармояд ки аз ин қиссаи пайғамбарон хиратмандон панд мегиранд. худованд соҳиби ҳикмат ва қудрати бепоён аст. худованди бузург ҳазрати иброҳимро имонашро ва сабрашро насибамон кунад иншоаллоҳ. Амин.
پسرم یافتی وای شوکت را؟ همه جا رو دیدم پدر ولی او رو نیفتم. چه نیافتی ها؟ چه نیافتی؟ اکنون من چیکار میکنم؟ اگر آن پولها را بازپس نگیریم تولین مرا از در بیرون نکند. پسرم من بی تولین زندگی کرده نمیتوانم. پروا نکن پدر جان، اون ابله رو یافته همه پولهای تو رو میگیرم. رحمت کی هست؟ منم من. وای ملیس، یعنی ملیس اینقدر چیزی مهم چی بوده است؟ چرا گپ میزنی با من؟ مادر جانم اکنون هیچ سبب نیست که تو با اون آدم خانه دار شوی. چرا نبوده استی؟ گوش کن، وای آدم برای خلاص کردن تو همه پولهایش را به شوکت داده است. نصفش را داده است؟ مادر با پسرش گپ زد، شنیدم به پول به ثروت مونده است. چرا مرا نمیفهمی؟ خطا شنیده ای؟ با من انگشترین تحفه کرد. از بریلیانت است. بین زیبا است این رو ببین. مادر چه زیبا است. چشمانم کور شدند. حیاتم جانم آماده شدی؟ آماده جنابی اسمی جانم. زیبا چایی من این چقدر زیبا است یا خدایا. خوب نباشد میبریم. میرویم. بای بای. نقص مانید. بای بای. پولی پدر تمام شده بود کو برای امام انگشتری خریده است. با خدا جسور من هم نو از تو شنیدم. معلوم که پیشتر خریده است. عجبا پدرت باز پیشکی چی خریده باشد؟ پروا نکن، تو میدونی که پولهایش هم تمام شد. با فکرم دیگر هیچ چیز ندارد. بیا ما کمال از برای خدا. عصبهایم بسیار خراب شد بسیار. آرام باش جسور برادر، کمتر پس در بیرون پلیگون میسازیم. یک دو تیر پرونه عصبها آرام میشوند. با پلیگون آرام نمیشوم. برای آرام شدنم باید آدم پرانم. آدم وای بویژدام باید آدم میپرونده است. تو حالا سلاح را داشته نمیتوانی. وای آقا اجرا از ما یکم سوال بپرسد. البته سوالی اولم را میپرسم. آماده هستی؟ آماده. کنی بگوید بچه ها اولین پیغمبر در روی دنیا کی بود؟ حضرت آدم. آفرین به شما. سوالی دوم را از شما میپرسم. آخران پیغمبر در روی دنیا کی بود؟ پیغمبر حضرت محمد. آفرین به شما. ماشاءالله بسیار دانا هستند. دانا معلوم است. پختکان شیرینی را حلال کردید. پختکان فروش بفرمایید جناب. خسته نباشید. خوش آمدید. بفرمایید. امک جان کنی بیایید به این دانوچه ها پختکان بدهید. کنی اینها رو گیرید. رحمت اما رحمت اما گیر جانم. بگیر. تشکر زیاد. بفرمایید خانم. برای کارم. تشکر. ممنونم. این برای تو. این برای تو. کمال برادر چی کار میکنی؟ از راستی آماده کردی پلیگون رو؟ چی فکر کردی جسور؟ واهیمه میکردی که همه تیرم به نشان میرسد. کنی مهارتت رو نشان میدی؟ آشنا من از 100 متر پشه را در قناتش میپرونم. چی فکر کردی تو؟ یک سو گذارین واهیمه ها رو. با من شرط میکنی؟ ها؟ دانسته باش احوالت رو بد میکنم من. یا خدایا این دختر با کجایش باور کرده واهیمه دارد؟ شرط میکنم. آشنا تو چی خیل تیر میپرانی ها؟ اگر یکون کس رو پرانی نمیفهمد که تو آدم پراندی. کنی تو رو بینیم؟ باز این مرا نپرونن.
ана ин хел тир мепаронанд. шанси бандаи ғарибро бин. шанси бандаи ғарибро кани бигӯ дар куҷояш паронам? дар дилаш. ой до ин чӣ хел парон? ё ин ки ин мелис нест чӣ? хуб шуд ки бо падарам ҳар ҳафта ба полигон мерафтам, вагарна камоли сиё мелис буданамро пай мебурд. чӣ шуд камоли сиё, забонатро хӯрдӣ магара? шуд кани дар чашмаш парон, баъдан гап мезанем. гуфтанӣ ки инҳо ҳама тасодуфӣ шуд ҳа? майлаш. چی شده ایستادست؟ الو یزنا به خانه هجوم کرده ایستادن، بیایید زودتر. صدای سلاح. با بیرون این چه تیرپرانی است ها؟ با من ده سیلاه رو بیده چخل تیر میپرانن، چخل نشان میگیرن، من با تو همش رو میاموزم. بین حاضر چیکار میکنم؟ لوین سخران نمرده بود مگر کی به این قصر رجوع میکند؟ صدای تیر است. دو لوین. بین کمال برادر، بینو بی آموز، چخل تیر میپرانند، چخل نشان میگیرند. ایست پلیس، دست ها با بالا بردارید. تسلیم شو. سلاح را به من بده. گیر این را لوین، دستمن را ببند. گیر. یک لحظه کمیسر رونالد، خطاکی شده است. سلاح از من است، مرا دستگیر کنید. تو کاردار نشو کمال. سلاح در دست او بود، دستش را بند لوین. یزنا اینجا چی گپ شده ایستاده است؟ عدنان را چرا دستانش را میبندید؟ زهرا مگر تو زنگ نزده که به قصر هجوم کردن زودتر بیایید؟ انا اومدیم این را دستگیر کردیم. یزنا عدنان چرا به قصر هجوم میکرده است؟ این جانی ینگه تولینم عدنان جسور سوخیر. جسور گفتی؟ بله. کجای این به جسور مانند است؟ به هر طرف تیر میپراند. گفتی هجوم کردن اومدیم، در دست این سلاح بود. اگر یکم کس میمرد چی؟ مرده است؟ ها؟ مرد مگر؟ نو گفته نماند. کلتکیلس را بگو آمده مثل آدم تسلیم شود. از قانون گریخته نمیشود، این رو میدانید. مرا عصبی نکنید، او را به شو ببرید. عدنان چی گپ شد؟ تو را به کجا میبرند؟ گوش کنید، او را به هیچ کجا برده نمیتوانید. برای چی؟ چی گپ است؟ بهار از ملیس خوش میوید چی؟ بهارگور لطفاً به کار پلیس دخالت نکن که جوابگاری دارد. آخر من یه دختر گم شک طرف بیز. گم شو. رفتیم بیاره. یه راه کردم گرنگ نکن. کنی رفتیم. خدایا من چی کار کردم؟ چقدر خوب بود با واسطه جسور از بهار خلاص می شدم. چی کار کنم اکنون؟ چی کار کردم من؟ چرا این پلیگون رو آماده کردم؟ بس سرم بلا رسد به کله. چخیل ملیس رو خلاص میکنم اکنون. یا خدای مردی که دوستش میدارم او رو به محبس میبرند. من به عدنان چی کار میکنم؟ салом алейкум дӯстони азиз. дӯстон, ба шумо яке аз каналҳои беҳтарини ютубро бо номи як лаҳза ханда пешниҳод мекунам ки дар он канал шумо метавонед беҳтарин санъатчиҳои ҳаҷвӣ, филмҳо, қиссафилмҳо ва силсилафилмҳоро аввалин шуда бо сифати олӣ тамошо кунед ва инчунин рӯзҳои наздик дар он канал силсилафилми садоқат ва бахтиёрро низ метавонед тамошо кунед. ба канали як лаҳза ханда обуна шавед. боварии комил дорам ки ба ҳамаи шумо писанд меояд. ака канон,
ҳама ҷоро кофтем, аммо шафқати паданалати раини оқи падаро аз агунҷо пайдо карда натавонистем. чӣ хел пайдо накардед? гӯсфанди қарокул? ака дастонатон дардро набинанд, вале кош намезади уро. агар пурси чаро, чунки ман ин масъаларо ҳал кардам ака. рафта ба барномаи ждиминия занг задам. шавкатро дарҳол меёбанд ака. рост мегӯӣ? ба худо ака. офарин ба ту, офарин шер бачаи ман, офарин. афти ханута набинам. бача девона шидаи ту? нахоҳ одам ҳамахе бедор кунад. ақл дорӣ ту бародар? гам назан, инҷо хоб будим агар. Не, моҳӣ меқапидум. безор кади ку? самӣ дар дарун асту ту инҷо баррабарин хоб. ай мемонӣ камтар нури афтобу занамон. оуро дар дарун бастагиам куҷо мегирезад? хомӯш. пештаро роҳ гард, бояд он аблаҳро ба гап дарорӣ. марҳамат гузаре дукон. ою коҷон гузар, аз бари боло гузар. хош ҷаноби шавкат, самӣ дар куҷост? бародар, ба худо қасам мехӯрам ки инам ҷамъи шиштагӣ буд. ман намедонам. гап назар шавкат, лоин як одамро соҳибӣ накардӣ, то ин ки ин одамро дастгир кунам шикамам дарӣ. бародарҷон, ҳақ ҳастӣ, мефаҳмам, аммо бин ҳоло гарм аст. ин дур нарафта, инам ҷода куҷои даст нарафта меқапӣ муш. чӣ хел дастгир мекунӣ шавкат? чӣ хел дастгир мекунӣ? ӯ аллакай гурехта рафтааст. оф шавкат, оф шавкат, оф. хуб шуд ки нусхаи сабтро гирифтам. ин сабт барои ба хориҷа рафтанам чиптаи ҳавопаймоям мешавад. ҳам пули мехостагиамро аз калтакелас мегирам, ҳам шиносномамро мегирам. бисёр хуб ба сарам омад ин фикр. сардор, муаззин ниҳоят ба хонааш даромад. 1 соат пеш дигар нафар даромада буд. ӯ ҳоло ҳам дар дарун аст. одами даромадаро мешиносед? намешиносем сардор, ба фикрам меҳмонаш аст. хай, назоратро давом диҳед. ба полис хабар медиҳам. шиноснома дар куҷост? агар мелис буданамро гӯям маро озод мекарда бошанд, не аз куҷо озод намекунанд. бо силоҳ дастгир шудам. ин хел бошад бадтар мешавад. ин барда кари чиит? саволи сардода ҷавоб битӣ. ман ҳангоми омаданам дар роҳ шиносномаамро гум кардам. рақами шиносномаатро бигӯ. шиноснома ба забони русӣ паспорт мешавад. рақамшо бигӯ. комиссарам, ман рақами шиносномаамро намедонам. чӣ хел намедонӣ, а? хари аблаҳ, ту маро масхара мекунӣ бешараф? левен бурду маҳкамаш кун. ҳайвон, ту акай унара мазоқ дорӣ, а? кани хезаҷот. комиссар, накунед, ман ҷияни хонум Тулин ҳастам. рав гумшав, гумшав. боз ҷияни хонум Тулин будааст. гӯш мекунам. сухан дар бораи маводи мухаддир меравад. хабари маводи мухаддир? суроғаашро нависед. шумо ки ҳастед? дара кушо, дастута пеш кун.
تو لوینت مزاق داری ها؟ میدونی که کار جوابگاری دارم. باز میبرم ایلینگات کشالت میکنم پس زندگی را میفهمی. فهمیدی؟ بدرا تیز بدرا اینا فهمونه که لوین کیه. سیبت مور گریوش دیدم عروسان نیستن. انا که پدر لوین خبری مواد مخدر رسه رفتیم. عملیات بچه ها رفتیم و مکزم با پیش. استاد شنیدم شما یک دشمن داشته اید با نام سقراط. بله. شنیدم که او را پروندند. بله من هم شنیدم. تا جسدش را نبینم باور نمی کنم. همین خیل آدم است یعنی. وضعیتش خیل است. وضعیت سخت را پسی سر کرد. خوب شده ایستاده است. کی بیدار می شود؟ هر وقت می تواند بیدار شود. خوب استاد او را کی پرام فهمیدید؟ در این باره هم معلومات نمیدونم. این چه کار است؟ با جای کلاس رو دستگیر کنیم با کارهای بی‌معنی مشغولیم لوین. دور و پاش رو پیش کردیم، جسور رو داشتیم. حاضر به عملیات مواد مخدر میرویم. سردار اکاونال وظیفه ما کلاس رو دستگیر کردن نیست. ما پلیس هستیم. وظیفه ما جنایتکارها رو دستگیر کردن است. خوب که خاطر رسان کردی لوین. هجری شنیدم که سقراط برای بدام افشاندن جنگاور صنم را استفاده میکرده است. این چه علاقه داره؟ یا این که صنم را دوست میدارد؟ یعنی او از صنم دور باش گفته فلان گفته تو را تهدید میکند؟ نه استاد نمیکند. یا خدا خیر چی درد دارد جنگاور؟ چرا وای دختر را همیشه نجات میدهد؟ یعنی قهرمان است و هم تو دختر را نجات میدهد؟ گرچه چند بار حیاتی مرا هم نجات داد. من هم نفهمیدم، رویش رو دیده نتوانستم، نقابش رو کشیده نتوانستم. آخه سردارم ما کلاس رو دویم دستگیر میکنیم. دستگیر کردن او آسان است. نامناسبش رو هم میدونیم. اما جنگاور رو چی؟ او رو تماما ما نمیدونیم. چی خیلی دستگیر میکنیم؟ کمی کلات رو کار فرما. کلاس رو دستگیر کنیم، جنگاور رو هم دستگیر میکنیم. این چی خیلی میشه سردارم؟ آخر اونها همکار نیستند. همکارند. هر وقتی کلاس رو دستگیر کنیم جنگاور اومده نجاتش میدهد. علی همکارند. درست سردارم، راست گفتی. جنگاور چرا خلاصم میکند این رو نفهمیدم. یعنی کسی است که مرا خوب میشناسد. هیچ چیز رو نفهمیدم. ای خدایا، من چی جنگاور منگاور گفته شیشتم، به این هم سرم تگی بلاست. سمی رو از دست دادم، اونال از پسم. اوف، از جنگاور با من چی هم؟ جمع شوید. استاد شما پروا نکنید. کمیسر اونال بیگناه بودن شما را حتما باور میکنه. با خدا هجری اگر باور کند هم چی میشود؟ او یگان راهی مییابد که از پس من شود. او همین خیلی یک آدم یک رو است. اطراف را احاطه کنید. زود باشید. گذر لوین. یا لوین، در رو که کشادیم در حال هجوم میکنی. فهمیدی؟ بخیر باشد. در این ساعت کیست؟ نمیدونم استاد. شاید صنم و زهرا باز برای دستگیر کردن ما آمدن. من رفته بینم استاد. رفته بین. هجری؟ اکی اونال؟ اونال گفت؟ این از کجا برآمده؟ خبری مواد مخدر شد. کافت کاب میکنیم.